غریب ءِ وڑا بس نندے ویڈیو چارے کہ اے ظلم بوگا ایں، بہت ظلم ہو رہا ہے۔ آخر تو طاقتانی مالک و قوتانی مالک ئے، تئی طاقت و قوت صرف وتی ملک ءِ واسطہ، صرف وتی عوام ءِ سرا بس۔ وقتی کہ من تو جہاد ءَ یلہ دیا، وقتی کہ من تو وتی ہما کارا یلہ دیاں جو منا و ترا کنگی انت، گڑا اللہ پاک انچیں کار منی تئی چک و گردنا کن کہ آ کار تو وت حیران بے۔ عزیزان گرامی، انچو کہ مارا شمارا معلوم انت کہ غزہ ءِ سرا اسرائیل ءِ دوبارہ مظالم شروع بوتگ انت و درمیانہ جنگ بندی بوت، معاہدہ بوت، لیکن قرآن بار بار گوشیت کہ یہودی کدی معاہدہ ءِ سرا نہ اوشتیت۔ قرآن ءَ صاف فرمائنتا کہ یہودی کدی بھی گوں تو دوست بوت نہ کننت۔ اللہ وتی نبی ءَ را فرمائنی، "ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم۔" ہچبر یہود و نصارا ترا چہ راضی نہ بنت جب تک کہ تو اشانی ملت ءِ اتباع مہ کنے۔ اللہ وتی پیغمبر ءَ را فرمائنگا انت، تو ہرچ وڑ اشانی گوما شری بکن، ہر وڑ اشانی گوما نرمی بکن، ہر وڑ اشانی گوما شیر و شکر ببو، جب تک کہ تو اشانی ملت ءِ اتباع نہ کنے، آ وقت کدی بھی ای گوں تو راضی نہ بنت۔ وقتی کہ مئے پیغمبر ءَ را اللہ پاک چیزا فرمائنگا انت، تو من تو بسمجھاں کہ منا و ترا ای کجام اہمیت دیت۔ ہچبر زندگی بھر یہودی مسلمان ءَ را دوست نہ داریت، آ صرف وتی منفعت، وتی فائدہ، وتی سوچ ءِ سرا چلگا انت۔ شما نوں اندازہ بجنت کہ عرب ممالکانی دل و میے توکا اسرائیل ناجائز قبضہ کتا اور ہمی جاگہ، ہمی آنا جاگہ کے داتا، ہمی یعنی عرباں، ہمی فلسطینیاں۔ وقتی کہ ہٹلر جت و گلینتا، دنیا توکا ہچ جاگہ اشانا ویلیو نیست ات، کس اشانا پہ وت گیری نہ کت۔ جندے ہما یورپ وغیرہ بھی اشانا قبول نہ کت، چہ اشانی شرارت آنا معلوم ات کہ چون شریری مردم۔ ہٹلر گو کہ ما چیزکی بچاریں تاکہ آئندہ دنیا بزاں کہ ما اشانا پچیا جتا، ما اشانا چی وجہ جتا۔ نوں ہمے جو بچتگین اشانی نسلا بچار، اور نہ کہ مرچی، اشاں وتی انبیاء تک قتل کتگ انت۔ اللہ پاک قرآن توکا فرمائنی کہ وتی انبیاء تک اشاں قتل کتگ انت۔ فلم تقتلون انبیاء اللہ؟ اللہ پاک سوال کنگا قرآن توکا، اشان بگوش شما چیا اللہ نبیان قتل کت؟ شما پرچا اللہ نبیان کشت؟ تو یعنی ای چچو ظالمی مردم۔ تو مروچی من تو گندگاں کہ چچو اودے مسلمان بزگ انت۔ یقین بکن اپنی مدد آپ، پوری یعنی کہ دنیا مل کر بسمجھانا جنگا انت، چہ کہ مسلمان و خاموش انت۔ اور کفر، الکفر ملت واحدہ، کفر درو یکی ملت انت۔ تو اسرائیل پشت پناہ، امریکہ، امریکہ پشت پناہ درست انت۔ تو یعنی درو مل کر یک نہتیں جاگہ یارا، نہتیں مردمان جنگا، اور کجام وڑا جنگا من تو شر زاناں۔ چی اندازہ جنگا انت؟ انو چیز روچ ساری انچو بمباری کتا کہ یعنی ہمیں لاش برزا چست بوگا۔ لاشاں تو گندگا کہ آیاں برزا بال گپتگ انت۔ ای وڑیں حالات مسلمانانی، مئے حکمرانانی چماں پچ نہ کنت۔ ای وڑیں حالات، ای وڑیں درد و ای وڑیں مظالم اگر مئے چماں پچ نہ کننت، گڑا کجام روچی مئے چم پچ بنت؟ ظاہر ہے منی وتی دست و نہ، ہچ نہ بی۔ من تو چی کت کناں؟ منی وتی دست زیادہ سے زیادہ دعائی ءَ، بد دعائی ءَ، یا کہ بائیکاٹ ءَ رسیت، لیکن اصل کار تو حکمرانانی انت۔ 50 لکھا چی برز مسلمانانی فوج انت، 50 لکھا چی برز۔ ایشانی کرا چچو اسلحہ است، چچو ایشانی کرا طاقت است، چچو قوت است۔ اگر نہیں، صرف اتفاقی نیست، اتحاد نیست۔ آ ہم زانت کہ مسلمان اتحاد و اتفاق نیت، لہذا خوب بجان۔ سمجھتے نا؟ نو ٹرمپ اتکا صدر بنتا، آ گوشی بالکل ای جاگہ ما مکمل اسرائیل کنا۔ ادا چی درائت، انخلا بکنت۔ شمارا دگہ ملک بلی بسائنا، دگہ ملکاں شما لوگ و جاگہ بکنت، ادا شمارا ما نندگ نیلی۔ تو یعنی کفر طاقت، قوت مرچی مسلمانانی سرا ای وڑا یعنی کہ پنجہ کنگا انت۔ صاف ظاہر انت، وقتی کہ من تو جہاد یلہ دیا، وقتی کہ من تو وتی ہما کارا یلہ دیا جو منا و ترا کنگی انت، گڑا اللہ پاک انچیں کار منی تئی چک و گردنا کن کہ آ کار تو وت حیران بے۔ تو کہ جہاد یلہ داتا، گڑا اللہ تئی جندے توکا ترا انچو پریشان کتا، انچو ترا غمزدہ کتا کہ تو نزانے من چون بکیں، تو نزانے من کجام نیمگا بداری، کجا گرودار بکیں، کجام نیمگا وتی چکا بترینی، صاف ظاہر انت۔ تو اللہ ہم مردما را بیر گیت۔ اور اللہ قرآن توکا فرمانی، من مزنیں بیر گریں ذاتی۔ اللہ مزنیں انتقام گروکیں ذاتی۔ اگر تو وتی کارا نہ کنے، گڑا اللہ ترا ہم سرگردان کنت۔ اللہ ترا ہم چہ وتا گیش نہ کنت، ترا چہ وتا پریشان کنت۔ اور مروچی ہمیں وڑ بوگا انت۔ تو عزیزاں، کم از کم مئے گو شمئے دل درد بکننت کہ مئے مظلومیں گونڈوانی سرا، کماشانی سرا، جنین آدمانی سرا چچو ناجائز ظلم بوگا انت۔ تو بہرحال یقیناً کہ ہر یکے دل درد کنت۔ نہ صرف فلسطین، منی تئی جندے ملک ءِ توکا چمشانکے اگر بدے، ہر جاگہ ہمے وڑ بوگا انت۔ لیکن فلسطین ءَ تو حدا چی زیادہ انت۔ اودا لمٹ سک برز انت۔ یقین بکن اودا ہمینچو تکلیفی و پریشانی انت کہ من تو، یعنی اگر منندا فکر بکناں، مارا نہ واب کے نہ آرام، دل ورگا تک میں نے، ای جوانی حالت انت۔ لیکن اللہ پاک آن مزنیں صبری داتا، جذبہ داتا، لہذا صبر سرا وتی زندگی گوازینگایاں۔ ورنہ آسان نہیں بلائیں بلائیں بمبانی گوش دارگ، یہ بلائیں بلائیں دھماکہ و یہ بلائیں ملبانی چکا کپگ، مردمانی سچگ و پر بوگ، یہ آسانی کار نہیں انت، یہ باز گرانی کار انت اور باز تکلیف دہیں کار انت اور یقیناً کہ ہر انسان یہ چیزا سمجھت کرت۔ تو پمیشا رب کائنات فرمائنیت، وما لكم لا تقاتلون في سبيل الله، شمارا چونی کہ شما اللہ راہ جہاد نہ کنے، قتال نہ کنت، اللہ راہ پاد نیائے تو کشت و کوش نہ کنت۔ چیئے واسطہ من شمارا ای فوج داتا، ای اسلحہ داتگاں، ای بم داتگاں، شمارا انچو میزائل وغیرہ داتگاں، ای قوت شمارا من داتا، ای طاقت شمارا من داتا، ای پمی واسطہ کہ شما اشی ذریعہ چی مسلمانانی مدد تا بکنت، اسلام مدد تا بکنت، بلائیں بلائیں افواجانی شما مالکت، بلائیں بلائیں فوجی قوتانی شما مالکت۔ چیئے شمارا وجہ چیئے شمے؟ وما لكم لا تقاتلون في سبيل الله، شمارا چونے کہ شما اللہ راہ قتال نہ کنت؟ نو اللہ پاک ترا جنجوڑنے گئے، ترا اللہ پاک غیرت دیا گئے، اللہ پاک ترا گشگا انت، چی انت ترا؟ چیئے کمی؟ چیئے کمزوری تئی توکا؟ تو ایٹمی طاقت تیئے، تو قوتانی مالک ئے، تئی کرا چیئے کمی است؟ پرچہ تو نہ روئے قتال نہ کنے؟ اللہ پاک فرمانی منی راہ توکا، پرچہ تو نشتگے و چارگائے؟ پرچہ چو عام غریب وڑا بس نندے ویڈیو چارے کہ یہ ظلم بوگا ہے، بہت ظلم ہو رہا ہے۔ آخر تو طاقتانی مالک و قوتانی مالک ئے، تئی طاقت و قوت صرف وتی ملک واسطہ، صرف وتی عوام سرا بس؟ یعنی ای ترا انداز نیست کہ تئی ذمہ داری انت، تئی ای ذمہ کہ تو ای وڑی چیزانی توکا دفاع بکنے، ای وڑی چیزانی توکا تو بروے اور شامل ببے، تو کفرارا چم پیش بدارے، کفرارا تو بروے للکار بکنے کہ خبردار اگر تو ای مسلمانانی سرا ای وڑ کت، اللہ پاک ترا جنجوڑگا انت۔ تو رب کائنات فرمائنیت، چیئے شمارا کہ شما اللہ راہ قتال نہ کنت؟ والمستضعفين من الرجال والنساء والولدان، کمزوریں جنین آدم، مردین آدم، کمزوریں گونڈل، کمزوریں ولدان، کسانیں چک، تبلیں چک، شیرمچیں چک، شکمیں مادرے تک چک، کسان کسانیں چک، لاپوری جنین آدم، ہر دنیا توکا لاپوری جنین آدم آر عزت دیگ بیت۔ گاڑی توکا پتریت، اگر سیٹ خالی نیا، یکے پاد ایت، لاپ پری ءَ را جاگہ بداں۔ چہ انسانیت ءِ تقاضا انت۔ لاپ پری جنین آدم کہ آرا حاملہ گوشاں، پریگننٹ گوشاں، آرا حق ءُ عزت دنت۔ لیکن آ معاشرہ کہ اے وڑا تباہ انت کہ شکم، یعنی حاملہ جنین آدم ءَ را بکش۔ ننکی چکاں بکش۔ اڑے ظالم، ہما کہ اسپتالانی توکا اشانا دوا و درمان کنگا ایں، ہما ڈاکٹر گریوگا ایں۔ گوشی ما چے بکناں، ما اشانا وتی یعنی کہ کدا وتی گنجائش علاج کنگا، بلے ہمے دے اشانی بم کپگا ایں۔ کایاں پتراں توکا کشنت، اسٹیٹ فیر کننت، بمباری کننت۔ چیئے واسطہ؟ پرچہ تو ڈاکٹر ای مریض ءَ را علاج کنگا؟ عجیب یعنی۔ اے چونیں درندگی، اے چونیں بے باکی و سفاکی، ڈاکٹر و اسپتالانی سرا بمباری کنگ بوتا۔ یعنی اے حالت تک یہودی وتارا پیش داشتا۔